اللہ اینکوں کامیاب عطا فرماوے۔ تاں ہݨ انشاءاللہ ایں پروگرام کوں مختصر کرݨ دے اڳاں چلیندے ہوئے میں دعوت خطاب ݙینا اس ادارہ جامع کاشف العلوم دے مہتمم کوں، مولانا محمد بھائی عمران فرح صاحب، انہاں کوں میں دعوت توں پہلے welcome کرینا، خوش آمدید۔ اللہ پاک انہاں کوں جزائے خیر عطا فرماوے۔ انہاں شفقت فرمائی، اپݨا قیمتی وقت عطا کیتے نے۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت اور اچھے انداز میں کلام پڑھتے ہیں۔ ہمارے سامنے تشریف گھن آندے ہیں بھائی ڈاکٹر محمد عمران فرح صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ برادر مکرم ماسٹر داد محمد خان کوں مبارکباد پیش کرینا۔ اور اے جیڑھی ڈگری ہے نا، ایں ڈگری دا باقی کائنات وچ جتنیاں وی ڈگریاں ہن، انہاں دا فائدہ کلھے اوں بندے کوں تھیندے جیڑھا بندہ کریندے۔ اے واحد ڈگری ہے جیندا نسلاں تک فائدہ سڳدے، فیض سڳدے۔ بے شک۔ اور میں علماء کوں سݨے بھئی جیڑھی بیمار بروز محشر جیڑھے حفاظ کرام ہن، قاری صاحبان ہن، انہاں دے والدین کوں نور دے تاج پوائے ویسن۔ بے شک۔ اے کوئی چھوٹی جہی ڳالھ کائنی، بروز محشر اوں ویلے نفسو نفسی ہووݨی ہے، ہر بندہ پریشان ہووݨے، ول اتھاں ونڄ کے ایندی قیمت دا پتہ لڳݨے۔ درود شریف بآواز بلند۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم۔ میں قاری صاحب نال ملتمس ہاں، تشریف گھن آسن۔ فوتگی تھی ڳئی تے فوتگی دے اتے ماسٹر صاحب فوتگی جنہاں وچھائی نا، انہاں دے در دے اتے کھاہ بلا ہویا میاں دا۔ کوئی پورے سورے اندر ڳئے، کوئی۔ تے او انہاں دے لیلے چھٹن تے گھاہ اچ ونڄ پوون۔ ولا او پہلی دیوار تے انہاں آکھیا بھئی انہاں دی دادی فوتگی تھئی نال۔ او لیلے ولا آوے اگڑا وت، ولا وت او لیلے ونڄ پوون۔ پچھے جیڑھلے تھکے نا، انہاں دے مہمان وی ٻیٹھے، انہاں آکھیا یار، تساں تاں ٻیٹھے ہوئے اپݨی فوتگی دی پھوک دی، ساݙا گھاہ برباد تھیا۔ قاری صاحب چونکہ اتھاں مدرس ہن، اتھاں وت پھوک وچ ٻیٹھے، میں آکھیا ہݨ سݙو چا انہاں کوں، درود شریف بآواز۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم۔ کملی والے دی شان پڑھدا۔ سبحان اللہ۔ ایویں لڳدا ہے جو میں قرآن پڑھدا۔ کملی والے دی شان پڑھدا، ایویں لڳدا ہے جو میں قرآن پڑھدا، ایویں لڳدا ہے جو میں قرآن پڑھدا۔ کملی والے دی شان پڑھدا، ایویں لڳدا ہے جو میں قرآن پڑھدا، ایویں لڳدا ہے جو میں قرآن پڑھدا۔ کملی والے دی شان پڑھدا، ایویں لڳدا ہے جو میں قرآن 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 پڑھدا۔ ورفعنا لک ذکرک، ورفعنا، ورفعنا لک ذکرک، شان اعلیٰ ادا ہے بے شک، ہاں، شان اعلیٰ ادا ہے بے شک۔ ذکر سوہݨے دا ٻہوں بلند ہے، ذکر سوہݨے، ذکر سوہݨے دا ٻہوں بلند ہے، وچ قرآن دے بیان پڑھدا، کملی والے دی شان پڑھدا، ایویں لڳدا ہے جو میں قرآن پڑھدا، ایویں لڳدا ہے جو میں قرآن پڑھدا۔ خوش نصیب۔ سبحان اللہ۔ خوشخبری ݙیوݨا چاہنداں، کون خوش نصیب ہے؟ خوش نصیب ہے جو درود پڑھدا ہے، خوش نصیب ہے، ہاں، خوش نصیب ہے جو درود پڑھدا ہے، شان ݙیکھو جو معبود پڑھدا ہے، ہاں، شان ݙیکھو جو معبود پڑھدا ہے۔ نال اپݨے رب رلایا اے، نال اپݨے، ہاں، نال اپݨے رب رلایا اے، من کے رب دا احسان پڑھدا، کملی والے دی شان پڑھدا، ایویں لڳدا ہے جو میں قرآن پڑھدا، ایویں لڳدا ہے جو میں قرآن پڑھدا۔ آپ ایمان۔ سبحان اللہ۔ سوہݨی جھئیں ہک ڳالھ مبارک سوہݨے مصطفیٰ دی، انا خاتم النبیین لا نبی بعدی۔ آپ امام پچھے مقتدی، آپ امام، ہاں، آپ امام پچھے مقتدی، مقتدی وی سارے نبی، ہاں، مقتدی وی سارے نبی۔ کل نبیاں توں رب ودھایا اے، کل نبیاں توں رب ودھایا اے، شان جیندا ذیشان پڑھدا، کملی والے دی شان پڑھدا، ایویں لڳدا ہے جو میں قرآن پڑھدا، ایویں لڳدا ہے جو میں قرآن پڑھدا۔ بعد رب دے سئیں برتر۔ سبحان اللہ۔ جیندا ناں چن دل کوں سکھ ملدا اے، دل آہدا اے اوندا شان لکھاں، او جیندے ٻولݨ وچ خود رب ٻولے، فرمان سئیں دا قرآن لکھاں۔ تے آدم توں گھن کے عیسیٰ تئیں کل نبیاں دا سلطان لکھاں، میزبان ہے فرحت رب جیندا، چن آمنہ دا مہمان لکھاں۔ بعد رب دے سئیں برتر، بعد رب دے، ہاں، بعد رب دے سئیں برتر، کوئی نہیں تھیندا مدنی برابر، ہاں، کوئی نہیں تھیندا مدنی برابر، ہاں، کوئی نہیں تھیندا مدنی برابر۔ ڳالھ مکدی ہے بݨ کے فرحت، ڳالھ مکدی، ہاں، ڳالھ مکدی ہے بݨ کے فرحت، جیں ویلے وی میں اذان پڑھدا، کملی والے دی شان پڑھدا، ایویں لڳدا ہے جو میں قرآن پڑھدا، ایویں لڳدا ہے جو میں قرآن پڑھدا، ایویں لڳدا ہے جو میں قرآن پڑھدا۔ سبحان اللہ۔ ناصر صاحب دا حکم ہے، شان حسین۔ ہلے بیٹھو۔ سبحان اللہ۔ نبی جیکوں کھݙایا ہووے۔ سبحان اللہ۔ نبی جیکوں کھݙایا ہووے، نبی جیکوں کھݙایا ہووے، تے لب اپݨا چسایا ہووے، اوکوں مومن حسین آہدن، نبی دے دل دا چین آہدن، نبی جیکوں۔ سبحان اللہ۔ زہرا دا ݙر ہووے تے ماں زہرا دا ݙر ہووے، نبی سئیں لب چسایا ہووے۔ مومن حسین آہدن، نبی دے دل دا چین آہدن، نبی جیکوں سبحان اللہ۔ جݙاں دین دا وارث کربل آئے۔ سبحان اللہ۔ کربل حیران ہو ڳئی ہے، ول خوش ہئی آل محمد دی، میری مہمان ہو ڳئی ہے۔ میں دھپ سڑی نالے بنجر ہم، میݙی وکھری شان ہو ڳئی ہے۔ ہئی فرحت واقف کوفیاں دی، ول ٻہوں پریشان ہو ڳئی ہے۔ جیکوں قربت ݙیندے رب اکبر۔ سبحان اللہ۔ اوکوں آپ اول ازمیندے، کینوں اڳ وچ سٹ اڳ ٹھار ݙیندے، کیندا اڳ وچ بدن جلیندے، تے کینوں پیٹ مچھی وچ زندہ رکھ، کینوں آریاں وچ چرویندے۔ جݙاں فرحت آپ ازما گھندے، ݙو جڳ دی شاہی ݙیندے۔ نسب اعلیٰ تے نام اعلیٰ، نسب اعلیٰ تے نام اعلیٰ، خداؤں ملیا مقام اعلیٰ، نسب اعلیٰ مقام اعلیٰ، خداؤں ملیا مقام اعلیٰ، خدا رتبہ ودھایا ہووے، خدا رتبہ ودھایا ہووے، نبی سئیں لب چسایا ہووے۔ اوکوں مومن حسین آہدن، نبی دے دل دا چین آہدن، نبی جیکوں۔ سبحان اللہ۔ اوکوں مالک، اے صحیح کرݨا پئے۔ اوکوں مالک دارین آہدن، اوکوں مالک دارین، اوکوں مالک دارین، اوکوں مالک دارین آہدن، اوکوں مالک دارین آہدن، سنیاں دے دل دا چین آہدن، اوکوں مالک دارین آہدن، مدنی دے دل دا چین آہدن، اتھ جنت دا سردار آہدن، اتھ فرحت۔ میں منزل ہاں، میں نیت ہاں۔ سبحان اللہ۔ کیا فرمایا امام حسین؟ اچی آواز نال آکھ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں منزل ہاں، میں نیت ہاں، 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 میں حیدر دی شخصیت ہاں، میں منزل ہاں، میں نیت ہاں، میں حیدر دی شخصیت ہاں، میں خون ہاں پاک محمد دا، میں زہرا دی تربیت ہاں۔ سبحان اللہ۔ بے شک بݨ سڳدے، پیدا بے شک بݨ سڳدے، شاہ خطبے وچ فرمائی ٻیٹھے، وچ کربل ڈیرہ لئی ٻیٹھے، وچ کربل ڈیرہ لئی ٻیٹھے۔ من مرضی اپݨے مالک دی، شاہ مرضی نال رلئی ٻیٹھے، وچ کربل ڈیرہ لئی ٻیٹھے، وچ کربل ڈیرہ لئی ٻیٹھے، وچ کربل ڈیرہ لئی ٻیٹھے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، اے تہاݙے سامݨے ہن شاعر اسلام مہتاب صاحب آواز ہے۔ میݙی مراد، تہاݙی مراد، محترم جناب ڈاکٹر محمد عمران فرحت صاحب۔ ہݨ انشاءاللہ میں جیڑھی شخصیت کوں دعوت ݙیوݨ لڳاں، تے کہیں تعارف دے محتاج نہیں، میرے دلاں دی دھڑکن، خطیب اسلام، واعظ خوش الحان، مکرر شیریں بیان، حضرت العلامہ حضرت مولانا محمد کاشف شاہانی صاحب، مہتمم مدرسہ کاشف العلوم، نائب امیر تنظیم اہل سنت والجماعت، محترم جناب مولانا محمد کاشف خان شاہانی صاحب۔ الحمد لله. سبحان الله. الحمد لله وحده، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. سبحان الله. محمد وعلى آله وأصحابه أجمعين. سبحان. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. قال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. أو كما قال النبي صلى الله عليه وسلم. آمنت بالله، صدق الله العظيم، وبلغنا رسوله النبي الأمين الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. میرے انتہائی واجب الاحترام برادران اسلام، قابل صد تعظیم و تکریم، اڄ دی اے خوبصورت، پروقار، عظیم الشان تقریب حافظ محمد اورنگزیب بن لال خان، اس عظیم ٻچے نے عظیم کتاب کوں، اللہ تبارک و تعالیٰ دے عظیم حکم کوں، سوہݨے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے عظیم کم کوں اپݨے سینے دے اندر محفوظ کیتے۔ سبحان اللہ۔ انہاں دی اس محفوظ کرݨ دے اوپر میں اور تساں قریب توں اور دور توں اپݨے اور کجھ پرائے ہو کے اگر اڄ جمع ہوئے ٻیٹھے ہیں، اس ٻچے کوں دل دی اتھاہ گہرائیاں دے نال مبارکباد پیش کرݨ واسطے جمع ہوئے ٻیٹھے ہیں۔ بے شک۔ اڄ دا ملوانہ اللہ دی بارگاہ دے اندر بڑا مقام ہے۔ جناب امام الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا، خیرکم من تعلم القرآن وعلمہ۔ ایں کائنات دے اندر ہر آدمی اے دل دے اندر سوچیندے کہ میں اچھا کم ودا کرینداں، میں ٹھیک رستے دے اوپر چلدا وداں۔ اگر کوئی رکشہ ڈرائیور ہے، او آہدے سب توں چنڳا کم میݙا ہے، کوئی کار ڈرائیور ہے، میݙا کم اچھا ہے، زمیندار ہے، میݙا کم اچھا ہے، دکاندار ہے، میݙا کم اچھا ہے، کوئی تاجر ہے، میݙا کم اچھا ہے، کوئی عالم دین ہے، اوندے دماغ دے اندر ہے، ساری دنیا دے اندر اعلیٰ کم، اچھا کم، ارفع کم، افضل کم میں ودا کرینداں۔ کوئی نعت خوان ہے، مداحی سرئی ودا کریندے، حضور علیہ الصلوٰۃ والسلام دی ذات دے تعریفاں ودا کریندے، صحابہ دی عظمت بیان ودا کریندے، اوندے دماغ دے اندر ہے کہ میرے مقابلے دے اندر وی کوئی نہیں، سب توں چنڳا کم دھرتی دے اوپر میں پیا کرینداں۔ میرے محترم دوستو، اڄ اللہ دے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے بوہے دے اوپر نبی دا دروازہ کھڑکھڑیندے، نبی دی ذات دے کول پچھدے، اے نبی، تساں ارشاد فرماؤ، کہ ایں کائنات دے اندر مختلف لوگ مختلف پیشیاں دے اندر مصروف ہن، مختلف لوگ مختلف مصروفیات دے اندر مصروف ہن۔ اللہ دے محبوب نبی، تساں ساݙی ایں چیز دی رہنمائی کرو کہ کائنات دے اندر جتنے لوگ جتنے کم پئے کرن، انہاں سارے لوگاں دے وچوں سب توں چنڳا کم کیڑھے آدمی دا ہے؟ سبحان اللہ۔ جناب امام الانبیاء سید الاولین والآخرین وجہ کائنات، سرور کائنات، فخر موجودات، رحمت للعالمین، مراد المشتاقین، محمد مصطفیٰ، احمد مجتبیٰ، ساقی کوثر، شافع محشر، امام الاولین والآخرین، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمائے، خیرکم من تعلم القرآن وعلمہ۔ او ساری کائنات دے لوگو، کن کھول کے سݨ گھنو، دل دماغ کوں حاضر کر کے سݨ گھنو۔ اللہ دے محبوب نبی نے فیصلہ کر چھوڑا ہے، خدا دے محبوب نبی نے کم تے مہر لا چھوڑی ہے۔ جیں کم دے اوپر نبی دی ذات دی مہر لڳ ونڄے، ساری دنیا کٹھی تھی ونڄے، نبی دی مہر دا مقابلہ نہیں کر سڳدی۔ جیں کم دے اوپر نبی دی ذات دی مہر لڳ ونڄے، ساری دنیا دی طاقت کٹھی تھی کھڑے، نبی دی مہر دا مقابلہ نہیں کر سڳدی۔ جیں کم دے اوپر نبی دی ذات فرما چھوڑے، جیں کم دی افضلیت اور اعلیٰ ہووݨا نبی دی ذات فرما چھوڑے، ساری دنیا دے عقل مند لوگ کٹھے تھی ونڄن، نبی دے کیتے ہوئے فیصلے کوں نہیں تروڑ سڳدے۔ اللہ دا محبوب نبی فرمیندا پئے، خیرکم من تعلم القرآن وعلمہ۔ او کائنات دے لوگو، ساری دنیا دے کماں دے وچوں اگر کوئی چنڳا کم ہے تاں اللہ دے قرآن کوں پڑھݨا تے پڑھاوݨا ہے۔ سبحان اللہ۔ نبی فیصلہ کر چھوڑے، نبی اعلان کر چھوڑے۔ جناب سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، کل میدان قیامت دے اندر کجھ لوگ ایسے ہوسن جنہاں کوں اللہ دے اہل اللہ کہا ویسی۔ اہل دا معنی گھر والے، اہل دا معنی قریبی، اہل دا معنی عزیز، اہل دا معنی اللہ دی ذات دے نال قربت رکھݨ والے لوگ۔ جناب امام الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمائے، کل میدان قیامت سجا کر کریسن جیویں لوک کون پئے آہدن۔ اے لوک کیڑھے لوکاں دی جماعت ہے؟ کوئی نبی آہدے پئن، کوئی صحابہ آہدے پئن، یا کوئی شہید آہدے پئن، یا کوئی تابعی آہدے پئن، یا کوئی تبع تابعی آہدے پئن۔ غیب توں اللہ تبارک و تعالیٰ دی ذات دی آواز آسی، او کائنات دے لوگو، تساں پریشان نہ تھیوو، کوئی وقت دا نبی نہیں پیا آندا، کوئی وقت دا امام نہیں پیا آندا، کوئی وقت دا سردار نہیں پیا آندا، بلکہ اے لوگ اللہ دے اہل پئے آندن، جنہاں لوگاں نے اپݨے سینے دے اندر قرآن کوں محفوظ کیتے، اے لوگ میں خدا دے اہل ہن۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ شان محمد مصطفیٰ۔ زندہ باد۔ شان محمد مصطفیٰ۔ زندہ باد۔ شان قرآن۔ زندہ باد۔ عظمت قرآن۔ زندہ باد۔ مقام قرآن۔ زندہ باد۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ جناب امام الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمائے، اے اللہ دے اہل آندے پئے ہوسن، خدا دے قریب آندے پئے ہوسن، جس ویلے آ کے کھڑے تھیسن، اللہ تبارک و تعالیٰ نے انہاں دے چہرے کوں ایسا منور کیتا ہویا ہوسی، انہاں دے چہرے دے وچوں نور دیاں کرناں ودیاں نکلدیاں ہوسن۔ لوگ سوال کریسن، اے کیڑھی امت دا نبی ہے؟ لوگ سوال کریسن کہ کیڑھا نبی ہے؟ لوگ سوال کریسن، کیا کوئی صحابی تاں نہیں آ ڳیا؟ غیب توں خدا تبارک و تعالیٰ دی آواز آسی، اے کوئی نبی نہیں، کوئی صحابی نہیں، پیغمبر دا امتی نہیں، بلکہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی ہے، جیں نے اپݨے سینے دے اندر قرآن کوں محفوظ کیتا ہویا ہے۔ سبحان اللہ۔ جناب سرور کائنات، فخر موجودات، مراد المشتاقین، رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمائے، جیڑھا مقام اللہ تبارک و تعالیٰ حافظ قرآن کوں میدان قیامت دے اندر عطا کریسی، اللہ کہیں ہور عابد کوں عطا نہ کریسی۔ اللہ کہیں نمازی دے بارے نہ آکھسی کہ اے نمازی، توں نماز وی پڑھدا ونڄ تے جنت دے درجے چڑھدا ونڄ۔ او زکوٰۃ ݙیوݨ والا، توں زکوٰۃ وی ݙیندا ونڄ تے جنت دے درجے چڑھدا ونڄ۔ کہیں حاجی کوں خدا نہ فرمیسی کہ توں حج دا عمل کر کے لہذا توں جنت دے درجے چڑھدا ونڄ۔ اللہ دے محبوب نبی نے فرمایا، کل میدان قیامت دے اندر خدا حافظ قرآن کوں فرمیسی کہ اقرأ، اپݨی زبان دے نال قرآن کوں پڑھدا ونڄ، جیویں دنیا دے اندر قرآن کوں پڑھدا ہاویں، وارتق، اور جنت دے سیڑھیاں چڑھدا ونڄ، جنت دے درجے چڑھدا ونڄ۔ ورتل القرآن ترتیلا۔ او حافظ قرآن آ، جیویں دنیا دے اندر قرآن کوں بڑے مزے تے لطف دے نال پڑھدا ہاویں، ٹھہر ٹھہر کے پڑھدا ہاویں، اڄ ایں جنت دے اندر آ ڳئے، میدان قیامت دے اندر وی توں آ ڳئے۔ اڄ میں خدا تیں بندے تے اتنا راضی ہو چکا کہ زبان توں قرآن وی پڑھدا ونڄ تے جنت دے درجے چڑھدا ونڄ۔ اللہ تبارک و تعالیٰ فرمیسن، جتھاں تیرے قرآن دی الحمد دی الف شروع تھیوے، تیرا جنت دا پہلا محل ہوسی۔ جتھاں قرآن دی والناس دی سین مکدی پئی ہوسی، تے جنت دے اندر تیرا آخری محل ہوسی۔ سبحان اللہ۔ کتنی شان ہے حافظ قرآن دی۔ اڄ حافظ قرآن کوں لوگ حقارت دی نگاہ دے نال ݙیکھدن۔ اڄ حافظ قرآن کوں لوگ کمی دی نگاہ دے نال ݙیکھدن۔ اڄ حافظ قرآن کوں لوگ ذلت دی نگاہ دے نال ݙیکھدن۔ او لوگو، جیڑھا تہاکوں دنیا دے اندر ناز ہے، دنیا دے اندر تکبر ہے، فخر ہے، تساں دنیا دے اندر دکانداری تے تکبر پئے کریندے وے، زمینداری تے فخر کھڑے کریندے وے، دنیا دے پیسے دے اتے تساں تکبر کھڑے کریندے وے۔ اڄ میں حافظ قرآن کوں تساں حقارت دی نگاہ دے نال کھڑے ݙیہدے وے۔ اللہ کل میدان قیامت دے اندر فیصلہ کریسی، خدا ایں دنیا دار تے جاگیردار کوں جہنم بھیجیسی، جیندے اتے لوگ کھلدے تے ہسدے ہن، خدا حافظ قرآن کوں جنت دا وارث بݨا ݙیسی۔ سبحان اللہ۔ کتنا مقام ہے حافظ قرآن دا۔ جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائے، جیں اماں ابے نے حافظ قرآن دی مدرسے دے اندر بھیجݨ واسطے اپݨے پچھے ساریاں تکلیفاں برداشت کیتن، ساریاں پریشانیاں برداشت کیتن، ایہے تکلیفاں۔ سردار لال خان دے بیٹے پہلے پہلے آیا نا، تو بڑا نواب لڑکا ہے۔ نواب بݨے۔ کیوں؟ مل ورکر جابر، ہیڈ جابر دا بیٹا ہئی۔ اور ملاں دے اندر رہݨ والے لوگ ہن، ان دے اندر بڑی انا پرستی ہے۔ کیا مت ہو سکدے، کیا انا پرستی ہے؟ حالے اندھاری ملے ودی ہوندی اے، آہدے میکوں لکاؤ، شاید میرے منہ تے اندھاری دی مٹی نہ آوے۔ حالے بہت ہی سال کوں کہندا پیا رہندا ہئی، اے گھر فون کر ݙیندا ہے اپݨی امی تے اپݨے ابے جان کوں، اڄ تے میں بہت ہی مرچاں دے رول تے ڈھیر کردا۔ شاید میرے کوں سال پسند نہ آوے، ابا خدا دا واسطہ ہے، میرے کیڑھے جھنڈے دے تھلے سٹ ڳئے، میرے گھر ہوئی کیوں؟ اس لڑکے نے بڑے رولے پاتے، بڑا پریشان کیتے، بڑیاں تکلیفاں ݙتیاں، حتیٰ کہ لال خان دا پیغام میری والدہ صاحبہ کوں آئے کہ ایکوں میں گھر دی بھڄ ݙے ݙتے۔ سالن گھر دا ݙے ݙتا کرو، تاکہ میرا ٻال کہیں طریقے دے نال ایں چیز سسٹم دے نال ٹچ رہ ونڄے، تاکہ پڑھدا رہوے۔ استاد کوں بار بار سئیں دا فون آوے، ایکوں مارݨا نہیں، کٹݨا نہیں، آکھݨا کجھ نہیں۔ کیوں؟ لال خان دا پتر جو ہے ڳیا۔ ہوندے ملتان ہی رہندے۔ اڳوں ملتان دی مٹی ہے پئی، بڑی سخت مٹی ہے ملتان دی۔ اساں حیران تھی ڳئے کہ ہݨ لال خان کوں نہ ہی کر سڳدے۔ ساݙے نانے دے پوترے ہن، ساݙے ماما جی تھیندے ہن۔ گھریلو ہک نسب نامہ چلدا پیا ہے۔ اے تاں چھوہر عجیب ہے، 70 ٻال ݙینہہ ٻیٹھے پیا، ایندے ٻال دی روٹی گھروں آندے۔ 70 ٻال دے کوئی نخرے کونی، ایندے بڑے نخرے، ناز و نیاز نال تے پڑھدا پئے۔ چلو خیر، اللہ دی ذات توں دعا کیتی سے کہ ساری پریشانی دی خیر ہے، لال خان دا دل کھڑے پیا۔ اے خوش رہون، اے راضی رہون۔ واللہ میں منبر دے اتے ٻیٹھا ڳیا، خدا دے گھر دے اندر ٻیٹھا ڳیا، اے ڳالھ حقیقتاً ہی نہیں۔ اڄ اوہو ٻچہ، جئیں ٻچے دی ہر تکلیف، ہر پریشانی، ہر انوکھا پن، ہر نرالا انداز اس عظیم باپ نے برداشت کیتے، جیندا برداشت کرݨا خدا دے ہاں عزت، اجر، ثواب توں خالی کوئی نہ ہو سکے۔ جناب امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، کل میدان قیامت دے اندر ہک ایسا ٹولہ آندا پیا ہوسی، ایسا گروپ آندا پیا ہوسی، جیڑھے ہر قسم دی زیب و زینت دے نال منور ہوسی، انہاں دے چہرے نور دے نال چمکدے ودے ہوسن۔ بڑا مقام ہوسی، بڑی سج دھج دے نال ہوسن، انہاں دے سڄوں فرشتے استقبال کریسن، کھٻی پاسے توں فرشتے استقبال کریسن۔ انہاں دے سڄے سامݨے وی خدا دی رحمت دے فرشتے ہوسن تے پچھلے پاسوں خدا دی رحمت دے فرشتے ہوسن۔ اتنے ناز دے نال، ادب دے نال، عزت دے نال، احترام دے نال ایں لال خان کوں کل میدان قیامت دے اندر فرشتے گھن کے آندے پئے ہوسن۔ انشاءاللہ۔ اتنا مقام کیوں ملسی؟ انہاں نے دنیا دے اندر اپݨے پتر کوں مدرسے وچ قرآن دا حافظ بݨایا۔ بے شک۔ تے ساریاں تکلیفاں، پریشانیاں، مصیبتاں آپ برداشت کیتے نے، اوکھ سوکھ برداشت کیتے نے، پتر کوں اتھائیں بھیجی رہے۔ اللہ تبارک و تعالیٰ اہل مشقت کوں ایویں خالی نہ بھیجیسی۔ بے شک۔ میدان قیامت دے اندر او لوگ پچھسن، سوال کریسن کہ کیڑھا نبی آندا پئے؟ حضرت عیسیٰ آندے پئے یا موسیٰ آندے پئے یا ابراہیم آندا پئے، داؤد آندا پئے، یونس آندا پئے، یحییٰ آندا پئے، زکریا علیہ الصلوٰۃ والسلام، کیڑھا وقت دا نبی آندا پئے؟ غیب توں آواز آسی، کوئی وقت دا نبی نہیں، کوئی نبی نہیں۔ او کائنات دے لوگو، دل و دماغ دی کھڑکی کھول کے سݨ گھنو، کوئی وقت دا نبی نہ آندا پیا ہوسی۔ خدا حافظ قرآن دے والدین کوں اتنی ادب دے نال، اتنے احترام دے نال، جاہ و جلال دے نال، خدا فرشتے دی جماعت دے استقبال دے نال حافظ قرآن دے پیو کوں جنت بھیجیسی۔ کتنا شان ہے۔ اصل آکھدے ملا ہے پیا۔ ملا دی قدر قبر چ لڳدی ہے۔ ملا the rate قبر چ پووݨا ہے۔ ملا دا مل کتنا لڳدا ہے، او خدا قبر چ ݙسیسی کہ ملا دا مل کتنا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حافظ قرآن اپݨے خاندان دے وچوں 10 لوگاں کوں، جنہاں دے اتے خدا نے جہنم تے دوزخ کوں واجب کر ݙتا ہے، حافظ قرآن خدا دی بارگاہ دے اندر سفارش کریسن، یا رب العالمین، فلاں بن فلاں دوزخ ہے، فلاں بن فلاں دوزخ ہے۔ یا اللہ، میرے قرآن کوں سینے دے اندر محفوظ کرݨ دی برکت دی وجہ کوں انہاں جہنم کوں جہنم توں کڈھ کے جنت دا مالک بݨا ݙیو۔ سبحان اللہ۔ اللہ حافظ قرآن دی سفارش کوں سݨسن، خدا انہاں 10 جہنمیاں توں کڈھ کے جنت دا فیصلہ فرمائے۔ کتنی شان ہے، عظمت ہے۔ وقت نہیں ہے میرا دسوں۔ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر دعا کرینے، اللہ تمام ٻچیاں دے سینے دے اندر قرآن کوں محفوظ فرماوے۔ آمین۔ اللہ سب کوں عمل دی توفیق نصیب فرماوے۔ آمین۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ أعوذ بالله من الشيطان الرجيم. سبحان الله. بسم الله الرحمن الرحيم. صبغة الله، ومن أحسن من الله صبغة، ونحن له عابدون. قل أتحاجوننا في الله ربنا وربكم ولنا أعمالكم ولنا أعمالنا ونحن له مخلصون. أم يقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب، إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى، قل أأنتم أعلم أم الله؟ ومن أظلم ممن كتم شهادة عنده من الله، وما الله بغافل عما تعملون. تلك أمة قد خلت، لها ما كسبت ولكم ما كسبتم ونحن له، تلك أمة قد خلت، لها ما كسبت ولكم ما تسألون.